يقول اضحك ترى الدنيا ثبات وعثرات، ما دامت بضيج ولا بانفراجي، تجيك نوبات وتجفاك نوبات، كل ما صفت لك كدرت بالعجاجي. نوبة تجي صعبة ونوبة سهالات، ونوبة مسرات ونوبة انزعاجي. تمم فروض الله وخمس الصلوات، وارجي من المولى يعدل العواجي. اصبر اليمنها بلدك البليات، واستبشر من الله ما كنت راجي. ترى الفرج ياتيك من عقب ضيجات، من عند رب ما الغير والناجي. والحيل شدوا بالعزوم القويات، وسعة ترى ما بالقعود انفراجي. وفقا ترى الدنيا دواير ودورات، عقب القراحة توردك للهماجي. دنيا تبدل بين حلو ومرارات، وعقب النهار الليل ياتيك داجي. والليل لو يطول ترى الليل ساعات، مهما تطاول للصباح انبلاجي. وتراتب الارقام فيه اختلافات، رقم يجي فردي ورقم ازدواجي. ولولا التفاوت ما تبان الفروقات بين الشعور الضيج والابتهاجي. ولولا الحزن ما بان وجه المسرات، ساعة صفالك خاطرك والمزاجي. ولولا المرارة ما عرفنا الحلاوات، وما بو قراح كان ما بو هماجي. ما للوفا قيمة بليا خيانات، ولولا العتم ما شفت نفع السراجي. ولولا هزيل الشعر ما بو جزيلات، ضاع انسمان الهرج ويا السماجي. ولولا الجبان يضيع فعل البطولات، بين الحرارة وبين فرخ الدجاجي. ولولا الطفر مال المصاري ملذات، ولولا الصخي مال المطفر خراجي. ولولا النهاية مالنا بالبدايات، واللي بلي انتاج ماله نتاجي. سلامتكم.